استاد مجید گوادری ءِ پربستگیں شعر ما چکیں بلوچانی کہ آ راجی سوت گوشگ بی، اے باروا تئی ہیال چی آں؟ استاد عبدالمجید ءِ نبشتہ کتگیں اے سوت کہ مرچی باندا بلوچ راج ءِ راجی سوت گوشگ بوگا ایں، ایشی سرا من گپ بہ کناں، بوت کنت اے یک نوکیں بنگپے بہ بی و بوت کنت کہ باز مردم منی اے گپ ءَ تپاک مہ کنت، بلے منی ہیالا اے سوت کہ ما شما ایشی ءَ بلوچ ءِ راجی سوت گوشیں، اے بلوچ ءِ راجی سوت بوت نہ کنت، پرچا کہ اے یک بیہارے، یک دھمکی پہ زوراوراں اے وہد ءِ واستا جوان انت، بلے اگاں ایشی ءِ بدلا دگرے بوتیں، انگت جوانتر ات۔ منا 3 سالا گیش بیت کہ من بازیں شاعراں، ادیباں گوں اے باروا گپ و تران کتگ ات، بلے تنی وھدی مئے دیما چشیں شعرے یا کہ سوتے نہ گوستگ کہ بلوچ راج ءِ راجی سوت ءِ لوٹاں پورا بکنت و راجی سوتانی تہا زمین، راج و دودانی گیشتر ستا کنگ بیت۔ ما وھدے کہ آدگہ راجانی سوتاں گوش داریں، آ سرجما ستا انت، گڑا ما بلوچ بایستے یک راجے کہ زانگ بیں کہ یک زمینے ءِ واہند ایں، گڑا مئے راجی سوت ہم چو آدگہ راجانی سوتانی وڑا مئے زمین ءِ، مئے چاگرد ءِ، مئے دودانی، مئے زبان ءِ کلیں لوٹاں پورا بکنت و دنیا مئے راجی سوتا یک راجی سوتے سرپد بہ بی۔ استیں وہدا تو بلوچ گشندہانی گوشتگیں شعرانی گچینا چون گندئے؟ منی نزا کلیں بلوچ گشندہ قابل احترام انت۔ ہر کس کہ پہ بلوچی زبانا شعر و سوت گوشگا انت، جوان کنگا انت۔ بلے یک گپے مارا ہیال دارگ لوٹیت کہ گشندہانی کامیابی ءِ مستریں کٹ آئی ءِ گوشتگیں شعرانی گچین بنت۔ و اے وھد ءِ تہا بلوچ راج یک انچیں نازرکیں جاور ہالے ءِ تہا چہ گوزگا انت، گڑا مارا بلوچ گشندہاں ہمے لوٹیت کہ ما ہما شعر و سوتا بگوشیں کہ مئے چاگرد چہ مئے گوشتگیں سوتاں چہ پائدگ بزوریت۔ و ما بچاریں کہ بلوچی زبان ءِ تہا وشتواریں گشندہ سک باز انت کہ گوشگ ءِ سنچ و صلاحیت ہم دارنت۔ بلے اے پڑ ءِ تہا بس من لہتے گشندہ گندگا انت کہ بلوچ چاگرد ءِ لوٹانی پدا جہد کنگا انت کہ ما جوانیں شریں شعر و سوت بگوشیں۔ چوش کہ سلیم بلوچ انت، وہاب بلوچ انت و خیر جان باکری انت کہ آ بلوچی کوہنیں رنگ و دابا یا کہ کلاسک رنگا یک جوانیں وڑے ءَ گوشگا انت۔ و اے تکا مارا بلوچ گشندہاں لوٹیت کہ ما وتی شعرانی گچینانی سرا دلگوش بدییں، پرچا کہ مرچی ہرچی کہ ما گوشیں، اے باندا روچ بلوچ راجدپتر ءِ بہر بنت، حصہ بنت۔ و چش مہ بیت کہ مارا باندا وتی گوشتگیں لبز و سوتانی سرا پشومانی بہ بیت۔ استاد، بلوچی ساز و زیمل ءِ باندات ءَ تو چون گندگا ئے؟ بلوچی ساز و زیمل ءِ باندات رژنا انت، میزران انت، دیما جنزان انت۔ بلوچی زیمر سنٹ نہ انت، پرچا کہ ما مرچی ہرچ گشندہ ءِ، ہرچ ورنائے کہ گوش دارگا ایں، آ سرجمی ءَ دربارت، سرپدی داریت، گڑا اے پڑ ءِ تہا کیت و زیمر ءِ ہرچی کہ لوٹاں، موسیقی ءِ ہرچی کہ لوٹاں، آ لوٹانی پدا وتی چاگرد ءِ، وتی راج ءِ، وتی مخلوق ءِ زبان انت۔ بلے یک گپے ما پدا گیش کنگ لوٹاں کہ یک راجی مھکمیں ادارہ ءِ نہ بوگ ءِ سوب ءَ ہر کس سر ءَ وتیں و اے تک ءَ بلوچ رہشوناں دلگوش گور کنگ لوٹی۔ استاد، گڈسرا تو بلوچ راج ءَ چی کلوہ دیئے؟ منی وڑیں یک نابزانتے ءِ پیگام پہ یک راجے ءَ چی بستار داری؟ بلے پدا ہم ہرچی کہ منی زانت ایں، منی محسوسات آں، من ہمے گندگاں کہ لہتیں سرپدیں نابزانتانی دستا بلوچی زیمر و ادب دژمن ءِ پندلانی آماچ بوہگا انت۔ اے پندلانی دارگ ءِ واستا بلوچ وانندہ، شاعر، ادیب، ازمکار و ہاس بلوچ راج زوراوریں دژمن ءِ ٹہینتگیں گل و ٹولیانی مکراں پوہ بہ بیت و ہرچ بلوچے کہ ہست، کجام پڑیا گوں بندوکیں، آ وتی علمی، سیاسی و ازمی بستار ءِ پدا یک وشحالیں چاگردے ءِ ٹہینگا پہ وتا بہرمند بکنت و آجوئی جنز ءِ چیدگا بزتر بکنت۔